ናይ ኣሜሪካ ልዑል ተርባት ኣብ ቀርኒ ኣፍሪካን ቀንዲ ተኽእሎታትን ስጋትን كما يتغنوا زخبركم تخاتاتلتنا ماتيو زلعالم زدالو صحفي زنامتنا لنا نزي صحف بسألين فيديوتاتنا كان بيرا زغرب لكم دما أنا سيد محمد سناي مكتالي كبرو لكم دابلنا اتخاباكم زدلا نطف تساتفهم لايك شير كومنت بمقبارن كومون سابسكرايب بمقبار تحابابورنا دابلنا نبتتو السنة خسقاقروكم نبزح السبات كاب زقرم نقرات أمريكا انتليو أب تاريخ إثيوبيا نمجمع راقيزة أمريكا بخمزة عينة لعول كانان ترير حرقاتن كلنتنا وكبيت تغطن جرايت فلتن كل سب كم ذكرو إثيوبيا بسنك عليتن قوان مركز زقبر أولا دبا كللات هزبي إثيوبيا نعسان شوعتن عمتا زاكل قد عليتاون هايمانتاون قجتاتن مكتالن من مزبالن كسعبو لهم كم زتنحن أمود أتادما كسابنا وقع الحدن قم مبتتان زبصها زي عرف قرولات شيمات ركبالا ازي نهيوات 215 مليون هزبي بأزجي حدقين يخونتات كتصولو زخار قرولات ناي عالم محبر السبا قالو بخوبولون بابو وغنون فتحن مركاب هوتو سوقومتو موسادن نوبر نقرات كوانتخونة ناي أمريكا بفولينتن بترأي زي فل زي نوبر ترباتن كموانا خوينا أما جمرا بزعبا جمراو هلكي زبل زعبا زجمرا استودبه ناي ميديا وفر مسيطانن سانيحو زتقهننا ناي عامتن زمتان كستات كقبر دهر مصنح حجة دما نابت اميت كم مسارح وقت تكيمكا هزبي بعاد أبو مصنع زبل تخاتاتالن بخل حيل ديبلوماسن حيل ميدان تتكيما سقومتات لغوصات بفولي حرقاتن كونيان بزلو تحلقنت سرحيلات تحيزاتو اللام اتغلى على زلو حتو بزي نتصريو هزب تقراي أبحما بوليتيكاون قطباون تساتاو محبراو نوصات كم زلو ردو نقريو سلاماو هزبي أبحسم كودون كله قلحتا محبر السب عالم ترخبه كله دلاي فتح زقبولو سب أوره رهيو انتو خوانا اتني أمريكا درخيت ناي بحاكي اتني تقراي وينا إيتيوبيا خونتا سلزا الشاقلة دا ويس كال قلباب علاما اللوغنا نتعذبتي أزدمي مزولو قدايو كلاتنا غم نذكرو أبزحالو فعمتاتا بيمن بعالم درجات تراي بزي فلت متن هزبي ببومباتات ناي دروناتن زترقا نفرتن معليا زيبول رزبي بمليونات هاليقون بعاتوبر يفنيو انتخوانا نزقبنا زفت سماهقرات كم سعوديان إمارات عربن بخمز حجة أمريكا أبقودا إيتوبيا تريو زلا وننك أناتاتن تربطاتن هرايتن أفلسطيم كم أبنت نتوسيدناون على مولو زخونونو تكبارات إسرائيل أن رأيت كم زي رأيت أسكيتا محلافة زي قروم السبعين برن ناي جمال قاشوغي بنقصنا السعود عرب توزا قبر الشبرا وقنصلاون بتمساسال أمريكا كوني لاشدل كتوبلو سلزدلت اتأمسولونا تاتقالعيو اتمسفر تفتحن ناي مسالات دك سبات مخبارن كوينو دا كميو أبزلب لمولون ناي ربحة الرقيتات بزعبلو لهم كاناتاتن بدرب ملكعتات سوفرون تيلكا اتأمسولنا أمريكا هرقيب لكام أكايد أمريكا كم زناي زبئي بسياف وي بأنغولاري زخيد كم ريتي أمريكا بزعبات تقراي محر تجاني غازي كونت نزناي تقراي كونتات نناتا استراتيجيا وربحاتاتن نايكم بعال قبطن إسرائيل ربحاتات بخمي ترقاقوطون مسمس كتكامولو تراي زي كونه اتزباز حكستات ناب إيرترا خمسقع غيركان إيرترا تتكعلون نعاز مسلو قحالالو تخيلا إيرترا أسر ليبيان عراقن سوريان سوماليان كتسعبا سلزدليت كوني غليو أبزغنيات زي أمباسادر أمريكا أب حبرات هاقرا زخونت ليندا توماس كرينفيلد أب أخيبا بايتو نتسألو تهاقرا سقومتي أبلع لإثيوبيان إيرترا نموساد كتسمعو زغنيت كارناتات بتعمينة الدرخيت كتمربرو زقاجديو تشاينان روسيان هندن أب قد إثيوبيا تالقا متاو بتر نتيقرو زبزيناون سمعنام أب أديس أبا دما سألتات نيمراحت روسيان تشاينان حيزوم كوما قصوم تعزيبنام اتحققن كاليو تشاينا تكون روسيا وي هندي نتمساسال ناي ولقن قدات زخونت هاجر أب قدات تالقا خاطوا سلزي تفكر أمبر منت إثيوبيا لن دبلوماسيا وتوفاي نظر أيكونان كلنا غم نفلطو ناي روسيا كم زنا إثيوبيا تمساسال كيز ناي تشيتشنيا ناي كريميان اللوام تشاينا ون تمساسال أب تبيتن كالو دسيتاتن اللوا
ናይ ህንድውን ግዛት ካሽሚራሎ ስለዚ እዘን ሃገራት ንናይ ኢትዮጵያ ሓልዮት ጥራይ ዘይኮና ንናይ ውልቀን ተመሳሳሊ ተሞክሮን ናብ እንከ መፀን ከሎ ጌና ዝቃወሞ ዘለዋ ብወገን ኣሜሪካውን ኣሜሪካ እዛ ባዕላን ዶክተር አቢ ኣብ ስልጣን ሰቂላ ባዕላን ሕወሓት ካብ ስልጣን ዘባረረት ካብ መዓስ ክሳብ ክንዚ ዘይነብር ተርባት ተሓላቂት ክልል ትግራይ ኮይና ቀሪባ ዘላ ዘይገርም ኣይኮነን ፕሬዚደንት ጆ ባይደን ኣብ ስልጣን ካብ ዝመጽእ ከም ዓበይቲ ስትራቴጂያዊ ረብሓታት ናይ ኣሜሪካ ኢሉ ዘቐመጦ ካብ ናይ ቀዳማይ ቀንዲ ኩነታት ቻይናን ሩስያን እዩ ኣብዚ ሓድሽ ፖሊስታት ኣሜሪካ ኣንጻር ቻይና ኣሜሪካ ንዝኾነ ካልኦት ዘየድሊ ወጻኢታት ኣወጊዳ ኣብ ኤሽያን ቀርና ኣፍሪቃን ብምድሃብ ንናይ ቻይና ኩልንትናዊ ዕብለላ ብፍላይ ድማ ኣብ ባሕሪ መትከል እግሪ ከተስእና ከም ዘለዋን ቂልያ ተበጊሳ ዘላ በዚ መሰረት ከኣሜሪካ እቶም ዝዓበዩ ናይ ባሕርን ኣየር መደበራታ ኣብ ኤሽያ ክትገብርያ ወጢና ዘላ ብዘይካዚ ድማ እቲ ቻይና ብኣፍሪካ ብምሉእ ዕብለላ እንዳተቆጻጸረቶ ትኸይድ ዘላ ኣህጉር ኣብቲ ቀንዲ ጂኦፖለቲካዊ ዞባታት ቀርና ኣፍሪካ ብዝተኻለ መጠን ናይ ባሕሪ መደበራታ ከተርሕቆያ ትውጥን ዘላ ኣብ ዝሓለፉ ዓመታት ናይ ዓበይቲ ሓያላን ናይ ሓይሊ ባሕሪ መደበር ኣብ ጅቡቲ ኣብ ምድኳን ዝረኣዮ ኣራግጽ ነቲ ዞባ ሰላሙ ኸልየኖ ከም ዘለዋ ክንዕዘቦ ፀኒሕና ኣለና ዝሓለፈ ሰሙን ሱዳን ንሩስያ ኣብ 2017 ናይ ሓይሊ ባሕሪ መደበር ክትድኩን 25 ዓመታት ተሰማሚዓ እኳ እንተነበረት ሕጂ ግን ነቲ ስምምዕ ክትቅይሮ ወይ ክትክልሶም ሕሳባ እቲ ብውሽጢ ናይ CIA ድፊኢት ከም ዘሎ ተንተንቲ ይገልጹ ኣለዉ ምምሕዳር ጆ ባይደን ብሓፈሻ ሰልፊ ዲሞክራቲካ ብፍላይ ኣብ ልዕሊ ሩስያ ከቢድ ቂምታ ከም ዘለዎም ኩልና ክንከታተሎ ፀኒሕና ኢና እቲ ቀንዲ ምኽንያት ድማ ሩስያ ንሂላሪ ክሊንተን ኣብ ምርጫ ንኸይትዕወት ንዶናልድ ትራምፕ ብናይ ሳይበር መጥቃዕታትን ሓበሬታን ብምሕጋዝ ንዶናልድ ትራምፕ ኣብ ስልጣን ምምጻእ ልዑል ተራ ብምጽዋታን ኣብ ግዜ ምርጫ ጆ ባይደን እውን ብተመሳሳሊ ሩስያ መጠነ ሰፊሕ ናይ ሳይበር መጥቃዕቲ ብምክያዳ ምምሕዳር ጆ ባይደን ብተደጋጋሚ ንሩስያ ከፈራርሓ ብርእሲ ምጽንሑ ንፕሬዚደንት ፑቲን ብኸቢድ ዘለፋ ቀታሊ ማለት ኪለር ብምባሉ መዛረቢ መራኸቢ ብዙሃን ኮይኑ ነይሩ እዩ ሕጂ እውን ነቲ ጽባሕ ሮብ 16 ሰነ ክልቲኦም መራሕቲ ዝራኸብሉ ብፈኻራታት ተሰነ ናይ ቃላት ምውራር ጀሚሮም ኣለዉ ፕሬዚደንት ፑቲን ዝምድና ሩስያን ኣሜሪካን ካብ ዝኾነ ግዜ ንላዕሊ ኣብ ዝተሓተ ደረጃ ዝርከብ ዘሎ ኣብ ርእሲ ምባሉ ፑቲን ንዶናልድ ትራምፕ ከም ሓደ ፍሉይ ተውህቦ ዘለዎ ኤክስትራ ኦርዲናሪ ወይ ብርቂ መራሒ ነይሩ ክብል ወዲስዎ ኣሎ ዶናልድ ትራምፕ ብርቂ እንተዘይከውን ህዝቢ ኣሜሪካ ይመረፆ ነይሩ ክብልን ወሲኹ ተዛሪቡ በአንጻሩ ንጆ ባይደን ኣብ ታሪክ ፖለቲካ ኣሜሪካ ዳርጋ ናይ ብፅሕና ዕድሚ ሙሉእ ኣብ ፖለቲካ ዝጸንሐ ብምባል ካብኡ ዝጽበየ ሓድሽ ነገር ከምዘየለ ገሊጹ ኣሎ ብዘይካዚ ፑቲን ኣሜሪካ ሓይሊ ዘለዋ እዩ ዝመስላ ካብ ዕጫ ናይ ሶቪየት ዝተምሃረት ኣይትመስልን ክብሉን ኣናሽዋ ኣሎ በዚ ኮይኑ በቲ ፑቲንን ጆ ባይደንን እቲ ናይ ቃላት ውግኦም ኣብ ስዊዘርላንድ ፊት ንፊት ጽባሕ ረቡዕ ክቕጽልዎ እዮም ስለዚ ነቲ ዘለዓልናዮ ሕቶ በዛ ኣብ ላዕሊ ዝጠቐስ ናይ ዓለማዊ ኩነታት ኣሜሪካ ንቃንዛታት ትግራይን ኢትዮጵያን ሓልያ ዘይኮነት ንዓን ንመሻርክታን ናይ ዓመፅ ቦታ ዘዕንቅፉን ዘሳስዩን መራሕቲ ክትነቅልን ክትተክልን ትህንደዶ ዘላ ውዲት ይኽባር ይከኣል እዛ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኤርትራ ከተካይዶ ትሕልኖ ዘላ መጥቃዕቲ እንተደልያቶ ዝኽልክላ የለን ዝሓለፈ መዛግብቲ ወራራት ኣሜሪካ እንተርኢናዮ ኣሜሪካ ንሳዳም ሁሴን ቀመማዊ ጋዛት ኣፍሪላ ብምባል መጥቃዕቲ ፈንያም እቲ መጥቃዕቲ ንኽካየድ ኣሽምባይ ናይ ውድብ ሕቡራት ሃገራት ናይ ኣሜሪካ ኮንግረስ ፍቓድ ከማን ኣይሓተተትን ናይ ሊብያ እውን ተመሳሳሊ ነይሩ ሕጂ እውን እንተደልያቶ ዝኽልክላ ሓይሊ የለን እንተኾነ እዚ ምምሕዳር ጆ ባይደን ናይ ኦባማ ምኽሪ ይውከስ ይበሃል ስለ ዘሎ ፕሬዚደንት ኦባማ ድማ ኣብ ሊብያ ዝተገበረ መጥቃዕቲ ጌጋ ውሳነ ክብል ከም ዝተናስሐ ኣብ ግምት እቲኻ እቲ ስርዓት ንምቕያር ዝካየድ ወፍሪ ሓደገኛ ዋጋታት ዝኽፍል ብምዃኑን ነተን ሃገራት ስርዓት ኣልቦ ገይሩ ዝበታትነን ብምዃኑን ካልእ ኣማራጺታት ኣብ ምድላይ ክጽመዱን ይኽእሉ እዮም በዚ ኮይኑ በቲ ኣሜሪካ ንረብሓ ግብፅን ክትብል እትህንደሮ ስጉምቲ ዘይተጸበየ ተዋጋ ክኽፍላ ይኽእል እዩ ይኹን እምበር ኣሜሪካ ንቻይናን ሩስያን ካብ ቀርኒ ኣፍሪካ ንምርሓቕ ቀዳማይ እስትራቴጂያዊ ረብሓ ኣየር ኣሰርሓሉ ስለ ዘላ ብኸመይ ኣገባብ ተተግብሮ ከይደቀሰት ከም ተሓድርን ሓይልታት ቻይናን ሩስያን እውን ነዚ ከምዚ ዓይነት ውዲታት ኣብ ምፍሻል እንታይ ግብረ መልሲ ክህቡ እዮም ኣብ ቀጻሊ ዝረአዩ እንዳበልኩ ዝፍለየኩም ሓዊኹም ማቴዎስ ዘላለም እየ